جی ماڑے دوستو، فائنل اس ویلے میں آئی گیا جی سملوٹھے موڑے وچ۔ ماشاءاللہ اج مچھی آندی نے۔ گلفام ہے، تھیلی ہے، رہو ہے، بگ ہیڈ، سلور، ملی۔ تساں کی باہر دھپ لگنی زیادہ یا کیا ہے؟ دھپ بہت لگے، کیا کرنا؟ کوئی نسی جانے۔ نسی کتھے جلی ہے؟ دکانداری نہیں کرنی اساں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جا ٹائم ہے جی، او دیہاڑی نا ٹائم ہے۔ دیہاڑی نا ٹائم ہے، تساں موسم تکو جی، موسم جیہڑا ہے جو اج انتہائی صاف ستھرا تکو نہیں ہے، دھندلا ہی ہے۔ اپر جھاڑ تساں تکنے سو ہلکے پھلکے پے ہوئے۔ تے باقی او پار تساں تکو ہے سارا گراں، سارا پیارا گراں، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت لگی رہیا جی اج نی دن نی روشنی وچ۔ اج اس نے اپر صبح نی روشنی نہیں پئی ہے، دیہاڑی نی روشنی پئی ہے، او جیہڑی پئی نا جی، او وی انی پئی ہوئی ہے۔ تے باقی او پار تساں تکو جی، تساں کی نظر اچھنی ہوسی اتھے کالی بہری، چٹی ماؤ نی کالی دھی۔ تے ماں جیہڑی چٹی ہے نا جی، او اے دا کھنے۔ اے وی تکنی وی گھرے آلی سائیڈ کی میں جلو ہے گھر۔ باؤ گتاوا تے اے نیلے پٹھے ماڑے کونی کھان ہونے تے نہ ہی خشک کھان ہونے، تے گھر جلو تے میں سیری نا پوائے وچ تے باؤ گتاوا تے میں آرام سکون نال کھاں۔ او جا پٹھا ہوسی نا جی، او نرم ہی ہوسی، اے تھوڑا سخت ہے تے زباناں پر جیہڑا ہے جی، او چموٹنا آ۔ جی ماڑے دوستو، فائنل اس ویلے میں آئی گیا جی سملوٹھے موڑے وچ۔ اے تساں تکو جی سملوٹھے بازار نیاں، سملوٹھے موڑ نیاں رونقاں، ماشاءاللہ۔ اج اتھا آئے پاپا چیزاں شیزاں جیہڑی انہاں نی ضرورت ایسی ہے، حافظ سٹور آلے کی، او اتھا انہاں کی دئی رہے۔ تے باقی او پار تساں تکو نا گڈی شڈی کھلتی ہے، تے اتھا وی عوام جیہڑی ہے جی، او کٹھی ہوئی رہی ہے، فروٹ وغیرہ گھنی رہی ہے جی۔ باقی ادا نکا وی جیہڑی ہے دکاناں پر، کوئی جیہڑی چیز گھننے سے، ماشاءاللہ۔ اے ہن چیز گھنسی ہے تاں اپنا روزہ جیہڑا ہے جی، او اسی کی کھولسی ہے۔ باقی اب ماشاءاللہ خان صاحب بھی کھلتے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا نام ہے؟ مطیع اللہ۔ مطیع اللہ۔ کدھر آئے ہوئے؟ کیا تکنے ہو؟ مچھلیاں۔ مچھلیاں تکنے ہو۔ ترنیاں پیاں؟ کیا ہونا پیا؟ کٹنے پے۔ کٹنے پے، صاف کرنے پے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا نام ہے؟ نسنے کی ہو؟ اے سرا میں کیا بنوائی اڑیا نے؟ آنے تھے جہاز لینے۔ اے دا استاد بھی لگے جی۔ السلام علیکم استاد جی۔ السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے؟ جاوید نام جی۔ کیا جا سو؟ سر، رائے پور سوں تعلق ہے۔ رائے پور سوں تعلق ہے جی۔ ماشاءاللہ، اج مچھی آندی نے۔ منگلا ڈیم نی ہے؟ جی، جی، ڈیم نی مچھی ہونی ہے۔ ہاں ہاں۔ عوام پسند کرنی ہے؟ بیچنے ہیں۔ آپو پونے ہو؟ جی، آپو پونے بھی ہاں، شکاریاں کول مال بھی جانے ہیں۔ ٹھیک۔ مچھی تو کدوں نہیں ہے۔ یہ آپو لائسنس ہے یا؟ ہاں، ادھر نا چاچا، میں کار چا مالی تیار رکھو، ٹھیک ہے نا؟ اس نے تیار رکھیا جی، اے جلدی وچ ہے۔ کوئی مسئلہ نہیں، صاف کر دیتے ہیں، انشاءاللہ صاف ستھرا۔ کتنی دتی ہے آرڈر؟ جی، 3 کلو۔ 3 کلو۔ جی ہاں، 3 کلو۔ روزے جی عوام کنی ہے؟ انشاءاللہ جی، ماشاءاللہ۔ ذرا ہن تلی شلی تے کھاسن نا۔ جی، جی، صاف ستھری کری تے دینے آں اساں۔ ٹھیک ہے۔ تے لوکل مال ہونا جناب، صاف ستھرا، تازہ تکی کرو۔ اے ساری مچھی لگی ہے جی۔ جی ہاں، پھر کیڑی مچھی ہے؟ اسے گلفام ہے، تھیلی ہے، رہو ہے، بگ ہیڈ، سلور، ملی، ساری ہونی ہے تقریباً۔ تے کیڑی کنی ہے عوام زیادہ؟ زیادہ لوگ بغیر کنڈے تو پسند کرتے ہیں۔ تے کیڑی کنڈا کونی ہونا؟ مطلب ایک سنگل کنڈا ہونا، ٹنگرا، ملی، دو مچھیاں ایسیاں بغیر چھلکے تو ہونیاں، انہاں سنگل ایک کنڈا ہونا، باقی تقریباً ساری مچھی چ کنڈا ہونا، کسے چ موٹا، کسے چ باریک۔ پیس موٹا ہویا تے کنڈا بھی موٹا، پیس چھوٹا ہویا تے کنڈا بھی چھوٹا۔ ظاہر ہے۔ باقی یہ جڑے پیس ہے سارے کلو کلو نے ہوسن نا؟ تقریباً کلو، ترے پا، آدھا کلو، مکس ہے نا، ڈیم نی مچھی اس طرح ہونی ہے بھائی، مکس اپ ہونی ہے، کوئی چھوٹا دانا، کوئی بڑا دانا، اس چیز۔ جتنی چھوٹی ہوسی اس نا ذائقہ زیادہ ہوسی ہے۔ ذائقہ زیادہ ہوسی ہے۔ باقی تساں ٹری پھری تے دینے ہو؟ انشاءاللہ ٹری پھری تے گھراں چ اگے پچھے بس، جدھر جدھر کوئی منگے۔ دکان وغیرہ کونی ہے سنی؟ نہ، پھری ٹری تے بس۔ ٹری پھری تے جنا گزارا؟ موٹرسائیکل پر۔ گزارا؟ تقریباً تحصیل ڈڈیال سارے ایریے چ پھرنا بھائی۔ ہاں ہاں۔ رائے پور تو نکلنا، مرضی لگا چھوچ تک لگا جاؤ۔ تے پونے کیڑے لو جے بیچنے ہو تے؟ ڈگار، ڈگار، بیاری سارے۔ تے میں پونے کیڑے لو جے بیچنے؟ راتی زیادہ شکار، راتی شامی۔ کچھ سنگی دوست جڑے نے، او پونے نے، پھر او مکی دئی اوڑنے، اس طرح کری کندے۔ مین کہ ہن شامی تساں گھر جاسو تے جال لاسو ہے؟ ہاں جی، جال لگے ہونے، اکثر زیادہ تر لگے ہی ہونے جال۔ ٹھیک۔ پھر ایک بٹی مچھی کڈی تے دوبارہ لائی اوڑنے۔ صحیح ہوئی گیا جی۔ باقی استاد تساں دا کوئی حساب کسا کری رہے، یہ جا سسٹم ہے، آپ ہی بنایا اس نے، یا بنتا والا بنایا؟ بنتے بھی لبنا، آپ بنائی سکنے۔ ہاں، کلاں شلاں لانیاں ہون تے بندہ ظاہر ہے۔ ایسے کچھ کچھ سر دستی لئی جانے، گھر سا صاف کرو تے ٹائم زیادہ لئی جانا، اس طرح کہ ایزیلی کم ہوئی جانا ہے۔ صاف کری تے دینے۔ جی۔ اس نے ٹھیک۔ کسٹمر کی آسانی ہوئی جانی ہے۔ چلو کہ گھر ایزیلی پھر او صاف کری کننا۔ زیادہ مسئلہ نہیں ہونا۔ جی ماڑے دوستو، ہن ساڑا ٹور جیہڑا ہے جی او اگے آلی سائیڈ ہے۔ ہن اساں جیہڑے موجود ہاں جی او چوک نے سینٹر وچ بالکل موجود ہاں۔ اتھا اک نویں دکان کھلی ہے، تے میں چلو تساں کی او وی چیک کرائی اوڑاں جی۔ اے تساں تکو تساں کی نظر اچھنی ہوسی اتھا چلتی پھرتی دکان۔ السلام علیکم۔ بسم اللہ، وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، اللہ زندگی دے، اللہ صحت دے، اللہ عزت دے۔ فروٹ گھنن گئے ہو؟ جی جی، اگے فروٹ گھنے سے، اندر رکھی گڈی کھلائی۔ اچھا، گڈی تساں نی ہے؟ جی جی، ماشاءاللہ، ماڑی گڈی ہے۔ اے کیہڑا کم شروع کری گھننا؟ اے نال ٹینٹا نال ہے، اے عوام کی سہولت پہنچانے آں۔ 10، 20 روپیے ٹوٹل رکھنا، جے عوام کی فائدہ ہوئے تے چلو نظام نال چلنا رہنا۔ ٹھیک ہے گیا۔ ہاں۔ ٹینٹ نا کم کیسا جائی رہیا؟ جی جی، ماشاءاللہ، او افطاریاں ساریاں ہن شروع ہوئی گئیاں، بس ماشاءاللہ ٹھیک ہے۔ تے باقی اے دکان؟ جی جی، اے وی آ بس نال سنگت دوستی سب نال، چلو، تھوڑا جہا سہولت۔ عوام سپورٹ کری رہی ہے؟ جی جی، عوام ماشاءاللہ سوہنا سوہنا۔ گھنی رہی ہے چیزاں؟ ہاں۔ تے کیا ریٹ چلی رہے؟ جی بس مثال ہے جی 10، 20 روپیے ٹوٹل رکھنا۔ ٹھیک ہے۔ تے ڈڈیال تو جیہڑا کرایہ، باقی میں کوئی آدھی کوئی کپ ٹپ نہیں رکھی، عوام کی روزے چ سہولت پہنچانا۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ ماشاءاللہ بہت ہی اچھا کام ہے۔ بڑی مہربانی جناب، تے شکریہ۔ بندے کی بزی رہنا چاہیے۔ بالکل بزی۔ کچھ نہ کچھ کرنا چاہیے۔ چلو اساں کال پجی گنا، پھر انشاءاللہ گپ ہونی ہے۔ اے تاں بڑے استاد ہوسن جی، اتھے نکے استاد ہوری موجود ہے، او جیہڑے بہنے نا گڈی نے اندر بہنے، باہر وی نہیں بہنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے ماہر، ٹھیک ہو؟ اللہ کا شکر، تساں سناؤ؟ اللہ کا شکر، دعا ہونی چاہیے۔ تساں کی باہر دھپ لگنی زیادہ یا کیا؟ دھپ بہت لگے، کیا کرنا؟ اندر بہنا پھر پسند کرنا۔ اندر ٹھیک ہے۔ اور سناؤ؟ اور دعا ہونی چاہیے۔ کم کاج کیسا جائی رہیا؟ سوہنا جانا پیا، اللہ کا شکر ہے۔ ٹینٹ نا کم تھوڑا بند ہویا ہوسی نا؟ او بند ہویا وا، بس 10ویں روزے بعد افطاریاں شروع ہوئی جاسن۔ جی۔ پھر رڑنا رہسی کم۔ لگے ہوئے ہیں مٹھے مٹھے شوگر۔ پھر سب اپنے آپ کی بزی رکھا ہے، رونقاں لائیاں ہونے۔ یہ گل ہے۔ روزہ بھی صحیح گزری جانا، روزے ٹھیک جانے پے سانے۔ ہاں ہاں، بہترین جانے پے۔ باقی ذرا روز آنے ہوسو نا مال؟ روز، روز۔ بکی جانا تقریباً روز اللہ کوئی نہ کوئی۔ شکر ہے، جانا پیا کم۔ بکی جانا، پھر نواں صبح گھنی اچھنے ہور مال۔ اس تو پہلے رونقاں اتھا لگیاں ہوسن نا۔ یہ گل ہے۔ کوئی نہ کوئی بندہ اچھنا ہوسی ہے، ہاں، ڈفرنٹ۔ اچھنا ہی ہے۔ ٹھیک ہے جی، باقی اتھا اساں تک فروٹ ہی اساں کی ملی سکنے جی، کیلے، مالٹے، سوہا سیب، چٹا سیب، درمیانہ سیب، گولڈن، اس بعد کھکڑی وغیرہ۔ اتھا تو اساں کی سارا فروٹ وغیرہ ہی نظر آیا۔ سبزی وغیرہ کونی؟ سبزی۔ سبزی چپائی بھی نے؟ اچھا جی۔ سبزی جیہڑی ہے جو او ادھر نیچے ہے، اس نے وچ پالک، ٹماٹر، ٹینڈا وغیرہ۔ مین سبزی اساں او رکھی ہے جیہڑی زیادہ چلنی ہے۔ چلنی ہے۔ ایزیلی بکی بھی جائے۔ یہ گل۔ ٹھیک ہے جی۔ زیادہ فروٹ نہیں ہے، روزہ پتہ ہر بندہ فروٹ کھانا، سبزی گھٹ ہی ہے۔ اس لیے اساں سب فروٹ ہی رکھیا۔ مین کہ اساں افطاری نا سامان رکھیا ہے۔ افطاری نا سامان۔ باقی اساں تکو جی کماں کاجاں آلے بندے بھی جائی رہے سونا کڈنے واسطے۔ ماشاءاللہ، اساں تکو جی ہن ٹرک پورا جیہڑا ہے جی سونے نا بھرتا ہن۔ ادھر ہی ہن جائی رہے۔ ظاہر ہے اس نے بھی اندر کچھ نہ کچھ ہوسی ہے، خالی نہیں جانا ہے۔ چاہے ادھر جاسی نا تے ادھر بھی کچھ نہ کچھ بھری تے ہی کھڑسن ہے، خالی نہیں جانا۔ دو پاسوں سسٹم انہاں چلایا ہوا ہے۔ تے اے جیہڑی فروٹ دی دکان لگی ہوئی نا جی، اے بالکل عثمانی سپر سٹور نے سامنے لگی ہوئی ہے۔ تے باقی ہن جلنے جی عثمانی سپر سٹور نے اندر، لوگ لگے ہوئے اتھے شاپنگ وغیرہ کری رہے۔ ساڑے پاپے جیہڑے ہیں جی، او اتھے چھپنے جلنے ہیں نیچے۔ اے اساں تکی کنو جی، اے اساں کی چٹی ٹوپی نظر اچھی ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور جی مولوی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر اللہ۔ رمضان آیا تو حاجی نمازی ہوئی گئے۔ ہاں، بس ظاہر ہے پھر یہ مہینہ ہے۔ اور سناؤ؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ روزہ تو نہیں لگا؟ نہ، میں وہ کم جلے، 1 منٹ آیا مڑی تے۔ اچھا نا۔ سلنڈر دے جاں بعد۔ اچھا، سلنڈر دے دے، اچھا، تو میکی چیز دیو ہے۔ نہ، چیز چاہیے کہ نہ۔ صبح نا ٹائم ہے جی، تے پھر اتھا جیہڑی رونقاں جیہڑیاں آئیاں، او تھوڑیاں گھٹ ہیاں، زیادہ نہیں ہیں۔ شام نے ٹائم اتھا رونقاں زیادہ ہونیاں۔ تے باقی اتھا تساں تکو جی ہر طرح نی چیز تساں کی اتھوں ملی سکنی، جیہڑی تساں کی اتھوں چاہینی ہے۔ استاد ہوراں انہاں کی پوڑی تک نہیں آئے، اچھنے سن استاد ہور۔ کوئی نسی جانے۔ نسی کتھے جلی ہے؟ دکانداری نہیں کرنی اساں۔ ہاں۔ اساں دکانداری کرنے بھائی۔ اچھا جی۔ ریٹ بہت چلے دکانداری نے۔ اور سناؤ جی؟ اے بندہ نے ریٹ ٹھیک ٹھاک جی۔ صحت ٹھیک ہے؟ بندہ نے ریٹ کیا ریٹ لایا ہوا ہے؟ 20 روپیے ریٹ لایا۔ او 10 روپیے روزے چ ہونا چاہیے۔ اور رمضان شریف پچھے۔ تساں اتھا چیک کرو، ریٹ پتہ کرے ہر چیز نا۔ ہر چیز نا پتہ کرساں۔ کریم گول کاچو؟ ایک کریم گول 15 روپے۔ اچھا۔ تو شکایت کرنی ہے انہاں نے پھر۔ بالکل، اسٹیپ کول جاساں۔ کس کو؟ اسٹیپ کول۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کم کاج کیسا جائی رہیا؟ زبردست ہے، اللہ نا شکر ہے۔ آٹا تھوڑا آئی رہیا، زیادہ آئی رہیا؟ آٹا بہت آئی رہیا ہن۔ بہت آئی رہیا، ہاں۔ زیادہ آئی رہیا۔ بڑا، کوٹا پورا ہو گیا۔ ہن تو لوکاں نے دانے اینڈ لگے ہوئے سن نا۔ ہاں، بالکل دانے اینڈ لگے جی۔ انہاں پاپے ہوراں جیہڑی ہے جی، او آٹا چکی آ سملوٹھے موڑے۔ ہاں۔ اتھے اے مالک ہے اس شاپ نے۔ ہاں۔ تے کسے نی نوکری شوکری چاہینی ہے، تساں رابطہ کری سکنے ہو۔ سوئی چاہینی نوکری۔ انہاں نہیں چاہیے جی۔ انہاں نہیں چاہیے۔ ذرا انہاں نی اپنی دکان ہے، تاں اپنی دکان سنبھالسن۔ یہ اوکھا کم ہے۔ اوکھا کم ہے، آٹا چکی آلی۔ روز چکیاں جوڑنیاں پینیاں۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی ہوسی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی جیڑی ویڈیو ہے سی نا جی، او بہت ہی ٹاپ نی سی ہے۔ تے کافی دیہاڑیاں سوں بعد باہر نکلتا ہاں، کیونکہ بخار جیڑا سی نا جی، او کافی چڑھیا ہوسی ہے۔ لکاں نی جی چک پئی سی نا، او وی جے ٹھیک نہیں ہوئی ہے، او وی جے رہنی ہے۔ ماڑے ہلے دو دیہاڑے ہور لگی جاسن ٹھیک ہونے کی۔ لوکاں بڑا آخیا کہ ٹیکا لو، ٹیکا لو، میں آپو ٹھیک ہوسی ہے۔ ٹیکے پر اساں ٹھیک نہیں کرنی ہے، ٹیکے پر ٹھیک کرنی ہونی سی نا، تاں کدوں نی اساں کری چکے ہواں۔ تاں باقی پچھلے تساں ولاگ تکے ہوسن، او ظاہر ہے اساں کدرا جائی نہ سکے۔ او اساں کوشش کیتی ہے کہ ولاگ وی نکلی جا جی، تاں ویڈیو وی پئی جا، تاں اور سارا کم وی ہوئی جا، اور اساں کی زیادہ دوڑ بھج نہ کرنی پے۔ اگر ویڈیو نے دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کریا، تاں بہت جلد ایک نئی ویڈیو نال تساں نی خدمت ہی حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔